السلام عليكم يا شباب، رجع بيكم فيديو جديد تقييم GTA San Andreas. ويا شباب، اني دخلت ردت يعني افوت على مدرسة السياقة، يعني مو تصوير، حتى ارفع المهارة مع CJ. شو واحد خبرني يعني مثل صوت روبوت مدري شنو، طلعت لي مهمة علامة استفهام، يعني نروح عليها. صوت روبوت مدري شنو. المهم راح نروح، يلا يلا. وين هو اصلا؟ ايه هنا، صح. المهم طبعا قريب عن مدينة لاس فنتورس، يعني ما ظلنا شي ونفتح مدينة لاس فنتورس، المدينة الثالثة طبعا يا شباب. وما دام فتحنا هذا الجسر يعني هسه نقدر نروح على مدينة لاس فنتورس عادي، يعني فتحناها، بس لازم يعني نسوي مهام بيها بعد ما تسوت المهام بيها. ويلا نروح، اوصل وارجع لكم يا شباب. قربت قربت كلش قربت، هيا وصلت وصلت. علامة استفهام طلعت لي. طيب يلا، وصلنا، يلا. ها، وين العلامة؟ ها، ايه هنا. ثم monster الوحش. شوف هذا الصوت الروبوت، شخص مجهول. First, we need to see what you're made of. What it look like I'm made of? Pudding? Okay. Anger and hate. That's what I like about you. Hey, there's a truck in the garage. تروح الشاحنة، نركب الشاحنة ونسوي سباق بسيط، يعني هاي الشاحنة. This is all about speed and commitment. نعمل You got تايرات GPS in the cab? Get to each set of the map coordinates as quick as you can. Make it to all the coordinates, then get the truck back here. Lose the truck, and you fail. يلا يا حبيبي، راح First, اعتني what's the بال truck. GPS? Second, fail what? And third, who the fuck are you? Sorry. Need to know basis only. Oh, one more الدقائق thing. على truck This baby's الشاحنة got مثل four-wheel CJ steering ما instead of a تعلمني اني handbrake. سائق محترف سايق. لا، sorry، good luck. يلا يلا نصعد ال truck. شنو؟ ايه، نسوي سباق بسيط على قولته، هيك بالريف، يعني بالريف. لازم أحصل علامات من 35، حصل من 35. شوف فوق، حصلت اثنين هسه من 35. والله 35 مشوار يا شباب. أوف. okay يا شباب، راح اوصل 20، ومن اوصل 20 راح اسويها وياكم من ال20 هاي، حتى لا يصير الفيديو طويل. اوصل 20 وارجع لكم. okay يا شباب، رجعت لكم. هاي 19 وهاي 20، وصلنا 20 يا شباب. والله يعني مو طولت كلش. اوه، شلون الشارع الوردي؟ والله ما ادري. كنا على مدينة لاس فنتورس. والله شكله. الله، نكمل بالشاحنة الكبيرة هاي أو ال truck. يلا يلا. صاروا متقاربين، كانوا بعيدين. لا، يلا يلا، عوافي عوافي، يلا نطلع. أصلا هي الطريق محاسس ننزل منه يعني. شوف شوف ال horn. لا، بس ما اريد الكاميرا. ايه هاي، واخروا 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 بالتريلر. شوف حتى قلبتك، truck جاي قدامك، قلتم هورنات يا شباب. ما ظلنا شي نوصل 30، هي 35 المطلوب. يلا easy، يعني ماشي. كملت. يلا يلا يلا. أحد عمل السيارة. الله، لا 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 تقولها. ايه. الحمد لله، الحمد لله ما انقلبت. شنو؟ نطلع. والله طلعت، والله كفو. بعد منا وصلنا 30 يا شباب، قلنا بس 5. الطريق وين يودينا؟ يجوز نرجع على مكان بيت هذاك الشخص المجهول اللي أخذنا منه الشاحنة. إلا ايه، شكله ارجع عليه. والله شكله لين عديتنا، بس انا قلبتك، يلا عادي، تتخطى. اوصل وارجع لكم. اي والله يا شباب، اخر وين طلعت البيت، انا جاي نرجع عليه. يلا وصلنا ب4 دقايق و20 ثانية سويناها. Not bad at all. I'm semi-hard. Not bad. Also be in touch. Nice to see you. قلبي 3000 دولار، مش البيت. المهم ما عنده مهمة، يعني هذول مهمة الزد وإيش، هذول ما مهمين. يعني هاي مدرسة القيادة، يعني مو من ضمن القصة. وزد مال زيرو هاي مو من ضمن You القصة. dropped the bomb on me. شو شو شو، ايش قال؟ قام يغني. بس شنو؟ انتظر، هذا اتصال. Who the fuck is this? Son, get نفسه back to نفسه هذا the garage. الشخص Now explain الروبوت. everything. And I mean everything. Can't you just tell me now? I guess not. طلعت علامة تعجب، استفهام مرة ثانية. يلا، Hijack اسم المهمة. Hey, Carl. Hey, what the fuck, man? مايكل تورينو. Torino, I هو told you على I'm أساس bad, man. قتلناه بالهليكوبتر. I screwed you up. Calm down, kid. Go ahead and أساسا kill me. فيديو Calm down. شلون You ain't got no شلون fucking jail أخذها. dealer anyway, Torino. Shut up and sit down. Oh, you think I'm a drug بالله dealer? اصمت. You think you're a crusader for good? Do you have any idea what's going on? أنا أصلاً مو Any idea بالهليكوبتر. whatsoever? Do you? Do you? Nah. I pay as little attention to things. أنا أصلا مو بالهليكوبتر يا شباب، على أساس قتلناه. هذا I work for مايكل a government تورينو. agency. It is not important which one. I will CJ try مظلوم. not to confuse you. Yes, when we last met, I was involved in battling threats in Latin America by any means necessary. That does not make me a drug dealer. Now, the money that we raised, the friends that we won over, have helped us immeasurably in our overseas interests. Government agency. Kids like you, you expect heroes. We're fighting a war والله out there. صدمة يا شباب. I'll be a hero and I'll lose. And what do we have? Communism in Ohio. People sharing. Nobody buying stuff. That kind of قاطعة bullshit. أوهايو. So relax and listen. استرخي يقول لي. All right. Listen. I know what kind of guy you are. I need a guy like you to do things I can't get caught doing. Like what? I need you to commandeer a truck. Truck. A rival agency with a confused social agenda. They got things that we need. Now, this is a two-man job. You'll need a friend. Two man. Use your sister's boyfriend, but don't tell him a thing. Remember, I'll be watching you. هو يشاهدني بهذا الشيء. طلع على بيت مايكل تورينو، وهو اللي سوى صوت الروبوت حتى I يتبعني. got here as fast as I could, CJ. Yeah, you CJ. sure did. How you know I needed help? Man, you losing it, Holmes. You phoned me a half hour ago. I did? I mean, oh yeah, I did. Sorry, man, I got a whole lot on my mind. نصعد، هسه لازم نبوق شاحنة. We need to jack a truck on the Okay. freeway. شاحنة بيها To San Fierro. غاز، okay، لازم نبوقها ونوديها على الجراج وننطيها لمايكل تورينو. احنا لازم نتبع مايكل تورينو لأنه هو من الأشخاص الرئيسيين بالسجن حتى نحرر أخونا سويت من السجن. What's the plan? بس شنو؟ وين ال truck؟ على الطريق السريع، نفس هذا الطريق احنا بيه. Oh shit, you didn't mention that on the phone. It'll be a walk to the park. يلا يلا. Tell Kendall I love her. Love her. وصلنا. في شي، شوف شوف شوف، ذيك ذيك ذيك، وخر هياتها، شحنت الجاز. شوف، سياقة متهورة. غير السيارات. فلازم سيزر يقفز علي وانا لازم اتقرب من الشاحنة. يلا سيزر، ايش بيك؟ That's the truck speed. ال truck speed، يعني ال truck سريعة. اوف، كف كف سيزر، صعد سيزر صعد. ها، باقها. لازم يصعد، ايه، باقها باقها. لازم اصعد فيها سيزر طبعا. فشنو، نوديها للجراج. انزل منا. لا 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 لا. أوه، لا. هاي مصيبة، السيلة فصلت. لازم هيجي هيجي على كيف. لا لا لا، ايش جاي يسوي؟ ايش جاي يسوي؟ زين، بالك على فوق. والله مشوار الجراج، وهي طويلة، يعني صعب التحكم بيها. شوف، الجراج هو يعني قريب، بس يعني التحكم صعب. شوف شوف، وخر سيارات، فلازم أعدلها منه. yep، أعدلها هيجي وأظل أمشي، بس كل تنفصل. أي، هيك. بس أشوف لي أقرب نزلة. هسه أروح للجيم بعد المهمة. What's name are you doing? يعني مو skill قاعدة تنزل يا شباب، بس قول لي please هنا أنا نازلة. My sinuses. ايه، هنا أنا. sorry sorry sorry. يلا ال Pay 'n' Spray. لا لا لا، تعدل تعدلي تعدلي، easy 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 easy. امورك طيبة، اموركي خرا. لا لا لا، يلا بس تتعدل تتعدل تتعدل، easy easy easy. انا اعرف شلون اعدلها، انا اعرف شلون اعدلها. Get in, CJ. Get in. وين سيارتك؟ لا لا، راح تنفجر اصلا، فشلت المهمة، انفجرت. يلا اعيدها، شو اسوي؟ okay يا شباب، واخيرا واخيرا جبنا الشاحنة على المدينة، نزلناها. والله ما ادري شلون طريقة نزلتها، قفزت من الجسر وما قلبت. وهسه جبتها للجارة. شوف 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 شوف، اهم شي هي تتعدل. Gas is let me get out. ايه، اذا تعدلت ها هي، بس تركبها وتركب. إيه، زي من جزر ما انقلبت، وبهاي النزلة بسيطة تنقلب. شوف شلون. جيبها هيك، وازنها، موازنة يا شباب، هيك. لا لا. أوف. ايه، حلو. بس شنو؟ sorry sorry، بالغلط بالغلط، بس باقي العلامة الحمراء. يلا سيزر يصير. طبعا سي جي صار نحيف، انا ما اريد يصير نحيف، فراح اروح للجيم حتى يرجع العضلات. شوف شوف شلون صار. سمعت من mission بس. بس شنو، اريد اروح على الجيم. يلا، وين سياراتكم شباب؟ I don't have time for this. You want to be a وين سيارتك؟ or a homicide? ارجعها ارجعها. شوف، موسكل قاعدة تنزل، موسكل قاعدة تنزل. لازم اروح الجيم بأقرب وقت. Point. 3 and a من هنا الجيم، عبالي من هنا. يلا، قريبة قريبة. هاي السيارة بطيئة، بس يلا بطيئة، بطيئة شنو. يلا، قريب قريب الجيم. هذا مكان معزل سي جي بي. أود وخر، يشعنا ابو الماطور خطية، يشعنا خطية. سلامتك حبيبي، سلامتك. وصلنا وصلنا. يلا، يلا، إذا الساعة تمرن، جبنا أعلى وزن. يلا يلا، سي جي يتمرن. لك تصير معضلة هسه. هسه اروح اقتل هذا المعلم. قاعدة تشيل muscle. حلو. الله الله الله. طبعا هي شباب، انا قريتها غلط، مو muscle، muscle. يلا تحملوني شوية. muscle، أنا أعرف إنه هي muscle، بس أنا أسميها muscle، ما أعرف ليش. يلا muscle، أنا أسميها muscle. 17، 18، يلا، ما ظلنا شي نوصل. سعوف هاي، نروح على ال dumbbells. هاي الصغيرة، ما مثل هاي الكبيرة. شوف شوف، قبل نقصد ليش بيت دودي مو هسه تمرنا. تعالي، هاي رجع عضل، بس نريده بعد بعد بعد. نقتل دوج هذول. شو شو، لابسين اسود ذولاك، سنقتلهم، شبعهم قتل. تعب سي جي. Come back tomorrow، يعني نقدر نرجع نتمرن طبيعي باكر يعني. فتعال تعال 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 تعال. Would you like to spar with your master? I have heard. Now you got الله الله، ابلع ابلع. تعال. Soon back down and run away. مات. انت تعال. مات. انت تعال. لا، انت. Come on, asshole, then fight. تعالوا. Now will you be quiet? يلا، دمرناهم يا شباب. هسه برد قلبي. يلا نطلع. بس يا شباب، وصلنا نهاية الفيديو. لا تنسوا اللايك والاشتراك، وتعال بس، مع السلامة.